جنهن يار کان وڇڙي پيار وڃي، جنهن يار کان وڇڙي پيار وڃي، تنهن يار جي حالت ڇا هوندي؟ جنهن باغ منجهان مالي نڪري، گلزار جي حالت ڇا هوندي؟ گڏ تنهنجي هوندي هوش نه هو. گڏ تنهنجي هوندي هوش نه هو، اڄ ڌار جي حالت ڇا هوندي؟ ڇو سوچيئي ڪونه ڪڏهن پيارا، بيمار جي حالت ڇا هوندي؟ اڌ ڪهاڻي مس لکي. ڪو اڌ ڪهاڻي مس لکي ۽ ڪلڪ ڀڄي يا مس کٽي. ڪو اڌ ڪهاڻي مس لکي ۽ ڪلڪ ڀڄي يا مس کٽي ۽ آڌي رات هجي ته ڪهاڻيڪار جي حالت ڇا هوندي؟ جنهن پئسو پئسو گڏ ڪيو ۽ نيٺ ڳڌو ڪو رانديڪو، سو عيد ڏيهاڙي ٽول ڀڄي تنهن ٻار جي حالت ڇا هوندي؟ جن بنجي سخي سر تي گهوريا. جن بنجي سخي سر تي گهوريا، ڪن سرن بچن جا سيا. ڏاتار جي حالت آ بري، نادار جي حالت ڇا هوندي؟ هوء ويجهو اچڻ لئه ونگ وجهي ۽ ويجهو ٿو وڃان ته ڏنگ هڻي. هوء ويجهو اچڻ لئه ونگ وجهي، ويجهو ٿو وڃان ته ڏنگ هڻي. جت پيار به بخشي پور اتي تڪرار جي حالت ڇا هوندي؟ ڪج شور نه شعر ٻڌڻ کان پوء. ڪج شور نه شعر ٻڌڻ کان پوء ڏس راشد جي دل جا ٽڪڙا. ڪج شور نه شعر ٻڌڻ کان پوء ڏس راشد جي دل جا ٽڪڙا. دل راز جي حالت هيء آهي، اشعار جي حالت ڇا هوندي؟ جنهن يار کان وڇڙي پيار وڃي، تنهن يار جي حالت ڇا هوندي؟ جي باغ منجهان مالي نڪري، گلزار جي حالت ڇا.